دوار اوپر سر منزا دا دل در منزا بدا ڈوبی گئی آگے دل اللہ نندہ سے سینا برا روانا دا سنو کالا دا ایتھا آبی دا یہاں کی مطلب ہوئی دوار دا منزا را غر چکا مطلب دا فون چیک ہے یار دس کوئی کام ہو رہے تو میں کو ورکنگ میں تو نہیں اسی ورک کر رہا میرے کلام ورک کر یہ لگا اے مر گیا سیٹ میں کینو